السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دے ہک ݙوہڑے دے نال تہاݙی خدمت اچ حاضر تھئے ہیں، سݨسو۔ دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ منگوڑی دعا مل خان پووے، میں جاڳے آن ٻلھیساں۔ منگوڑی دعا مل خان پووے، میں جاڳے آن ٻلھیساں۔ جݙاں خان کوں واپس گھن آساں، پچھے ڳانا آ چھڑویساں۔ ایں شہر دے ہر ہک بندے دا منہ مٹھا آ کرویساں۔ ہئی خبر نہ شاکر سسی کوں، ونڄ ریت دی سیج مݨیساں۔ ہئی خبر نہ شاکر سسی کوں، ونڄ ریت دی سیج مݨیساں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔